ول کیا تھیندے؟ بارش نال تے ہر کہیں دے مکان ڈھے ڳئے یار۔ سامان جیڑھا ہے، ہاں، سامان، بھائی جان، سامان جیڑھا نا۔ اچھا، اے بھائی۔ بمبلی دا نقصان تھئے، منے توں۔ بمبلی دے جا مکان ڈھے ڳئے، سب کجھ بمبلی دا ڈھے ڳئے۔ بمبلی دے وچ چند لوک خانے دیاں جائیاں جیڑھیاں پکیاں نہیں ڈھٹیاں۔ باقی جیڑھے غریب غربے لوک ہن، انہاں دیاں کچیاں جائیاں، او باقی ڈھے ڳئے۔ باقی چٹول دے وچ کل خود میں آپ چکر لا تے آیاں چو چودھار، کوئی چٹول دا ایں سیلاب دے وچ کوئی نقصان نہیں تھیا، لہذا بارش دے ذریعے واقعی مکانات ڈھے ڳئے۔ انہیں دے ذریعے ساݙے مکانات وی ڈھے ڳئے۔ اساں اتھاں کر درمیان ٻیٹھے ہیں نا، جتھاں کر ایں جاہ دے اتے کجھ بھرا ہے، کیونکہ سیلاب زدگان دے ارد گرد the area ہے، تاں انہاں، ہاں، ہکو علاقہ ہے۔ اتھاں کر متاثر ضرور ہن، سڑکاں متاثر تھیاں پئن، بندے متاثر تھئے پئن۔ صرف اے کہ اے بھائی جان ہوری جیڑھے نا، اے اپݨا پیغام اے ݙیوݨا چاہندن کہ بھئی اوہے لوگ متاثرین ہن جیڑھے دیہاتی ایریا اچ زیادہ، مطلب، سڑکیں کولوں دور ہن، انہاں تک پہنچدا نہیں پیا مال۔ جیڑھے لوگ قریب قریب ہن یا چلتر لوگ ہن، جیڑھے کہیں نہ کہیں حوالے نال اڳوں آ ویندن، او اپݨے پاسے گھن ویندن مݙی مݙوڑا، تے او ول گھر ولا رکھدن۔ او جیڑھے لوگ ایں ٹائم حقدار ہن، انہیں تک کوئی مݙی نہیں پہنچدی پئی۔ تے اے مقامی لوگ ہن انہاں دے۔ بھائی جان، تہاݙا گھر کیڑھی وستی ہے، موضع کیڑھا ہے، تساں اے کیڑھی جگہ دے اتے رہندے؟ بھائی جان، میں ویݨی کھوسے دے وچ رہݨ والا ہاں۔ اے میرا ایہو موضع ایہو ہے، ویݨی کھوسہ ہے، میں کھڑا تھا جتھاں، تساں جتھاں پہنچے کھڑوے۔ تے چٹول وی میرے نال اتوں قریب ہے، بالکل ادھے گھنٹے دا سفر وی کائنی، 15-20 منٹ دا سفر ہے۔ اور کل میں چٹول دے وچ خود چکر لڳا کے آیا، چٹول دے وچ کوئی سیلاب دا نقصان نہیں تھیا۔ لاہور توں گاݙیاں آندیاں پن، صرف کیا ہے، موبائل دے وچ لائیو کیتا ڳئے، موبائل دے وچ سب کجھ بھیجا ڳئے بھئی چٹول برباد تھی ڳئے، فنا تھی ڳئے، لہذا کوئی چٹول دا پاݨی دے ذریعے نقصان نہیں تھیا۔ باقی عوام دا ہکو جیہا سارے دا نقصان تھیا، فصلات ہر کہیں دے ڳلے پن، رلے پن، ہر کہیں دے۔ اے بارش نال دیواراں ہی ڈھے ڳئن، ساݙیاں وی ڈھے ڳئن دیواراں۔ میں ہݨ ڄلو تہاکوں ݙکھا ݙینداں، میری کچی دیوار خود ڈھے ڳئی ہے، میرے اپݨے کمرے دی چھت ڈھے ڳئی ہے۔ کہ ہر کوئی کوں، ہر غریب کوں حصو سواں سامان برابر دا ملیا ونڄے۔ لہذا اے نہیں، اے گاݙیاں چار ویندیاں پن، او سردار فلانے جا تے ملے، اوں چا اپݨے گھر ولا رکھے، غریب تئیں کوئی چیز بھیجا نہیں پڄدی پئی۔ اچھا، یعنی کہ ترتیب نال اتھاں کر ایں کائنی کیتا ویندا پیا کہ بھئی اے انہاں کوں مل ڳئے، ہݨ انہاں دا حق ہے، ہݨ انہاں کوں ملݨا چاہیدا۔ بالکل، بالکل، کوئی چیز نہیں پئی ملدی کہیں غریب کوں، غریب شودا ایویں چھڑا ودے بھڄدا، باقی جیڑھا کجھ اندی پئی امداد۔ اتھوں دے جیڑھے سردار ہن یا اتھوں دے جیڑھے ووٹ گھندن سیاستدان ہن، او انہاں دا کیا عمل دخل ہے ایں معاملے دے وچ؟ انہاں دا دخل اے عمل ہے، ساݙے سردار the phone, اے سامان آندا پئے، ساݙے خان دا سامان آندا پئے، اے ساݙے خان نے بھیجے، او چند ووٹر اپݨے خاص خاص کٹھے کر تے او انہیں کوں تقسیم کر رہے سن، تے جیڑھے ٻئے ݙوجھی ٹیم دے ووٹر ہن او شودے رہ ویسن۔ ساری وستی وچ وی ایویں تھئے۔ ہاں، جو دے وچ سامان چلے ساݙا، او ݙوجھا جیڑھا علم بھر بݨائی پئن اپݨا ڄاݨے جعفر خان والے پاسوں، اوں سامان چا سارا اپݨا گھر ولا رکھے، لہذا سارے شناسی کارڈ وی انہیں چا لکا گھدن۔ اساں ہاں جو توں 200 بندہ خالی والے، ساکوں لہذا کجھ نہیں ملیا۔ اے طریقہ کار نہیں۔ ہر بھرا، ہر مسلمان، ہر غریب برابر دا نقصانات دے وچ موجود ہے، تے ہر چیز ہر کہیں کوں برابر دی ملی ونڄے۔ شکریہ۔ اچھا، نال اے ساݙے ٻئے بھرا کھڑن تے انہیں دا وی پیغام ہے، اے آکھدے پئن کہ ساݙی وستی ساݙا، مطلب، متاثر ہے، لیکن ساکوں کجھ نہیں ملیا، ساݙے تک پہنچا وی کوئی کائنی۔ تاں اے بھائی جان، تساں ہݨ ݙساؤ آن دا کیمرہ، ٹھیک ہے نا؟ تساں اے ݙساؤ کہ تہاݙی وستی کیڑھی ہے، موضع کیڑھا لڳدے، تہاکوں تحصیل کیڑھی لڳدی پئی ہے، تساں اے پورا رستہ ݙساؤ تاکہ تو اگر کوئی بندہ، کوئی بھرا، تہاکوں کوئی ایسا جیڑھا مخیر ہے، او تہاݙے تک اگر کوئی کھانا وغیرہ، کوئی راشن وغیرہ یا کسی قسم دے کوئی کپڑے پہنچاوݨا چاہے، امداد پہنچاوݨا چاہے، تو کیڑھے رستے تے آسی، کیویں پہنچیسی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ اساں موضع بمبلی وستی مڑیل دے اندر رہندوں۔ اتھاں کر کوئی ایہو جہاں علاقہ ہے جتھاں کر بالکل کئی رستہ وی نہیں لڳدا اوکوں، سارے جیݙوں کیݙوں کچا علاقہ ہے۔ او وستی بالکل ڈُبی پئی ہے، اتھاں سیلاب ہا، ہوندے وچ کہیں قسم دی ہیں ٹائم تک کوئی اتھاں کر امداد کائنی ملی۔ ٹھیک ہے نا، لہذا ساݙی گزارش ایہا ہے جو بھئی اتھاں کر جو وی ٹیماں آندیاں پئن، ٻاہروں ٻاہروں صاف صاف رستے اتھائیں کر کھڑ تے امداد ݙتی ونڄن۔ اگر کئی ٻݙ تے لڑھ تے ٻاہر نکل وی ویندن نائیں کنے، تے انہیں کوں آہدن، اے چٹول دا ہے، اے بمبلی دا ہے، اے حمد سلطان دا سامان، تساں لہذا اپݨے گھر ونڄ ٻہو۔ او لڑھ تے ہک دفعہ ٹپ آندن، ولا لڑھ تے اپݨے گھر ول ویندن۔ انہیں کوں کوئی سامان وی نہیں پیا ملدا۔ لہذا ایہا گزارش ہے جو ٹیم جیڑھی آندی ہے، اوہی آن تے چلاوے۔ ٻئے اڳوں اڳوں وݙے لوک تھی کھڑدن، اوہے اپݨے کوں ݙیندن۔ اچھا، اتھاں کہ تساں اے ݙساؤ کہ کیڑھے کیڑھے وستیاں یا مطلب کیڑھے کیڑھے موضع ٻݙن واقعی جتھاں کہ حق ہے، جتھاں کہ اے مطلب جیڑھے متاثر تھن؟ او خاص طور تے وستی مڑیل اور لاڑ گڑھ، موضع بمبلی دا زیادہ نقصان تھئے بالکل۔ خود ساری دی ساری جیڑھے نا موضع او ختم تھیا ڳئے۔ او لوک بالکل روڈیں دے اتے ٻیٹھن تھئے۔ انہیں کوں جئیں کنے کجھ کیمپ وغیرہ ہن، انہیں لا ݙتن، کجھ کوں امداد ملی ڳئی ہے، لیکن کہیں کوں نہیں ملی۔ تے زیادہ تر تھوڑا بہت نقصان قبول چوک دا وی تھئے۔ زیادہ نقصان موضع بمبلی دا تے وستی مڑیل دا تھئے۔ اچھا، تساں اپݨا رابطہ نمبر ݙساؤ چا، موبائل نمبر، تاکہ اگر کوئی مخیر بھائی تو اگر ساݙی ویڈیو ݙیکھدا پیا ہوسی تو تہاݙے تک او رابطہ کر کے وی پہنچ سڳدے۔ تاں آسانی دا ذریعہ ایہو ہے کہ موبائل دے ذریعے نال واٹس ایپ نمبر ݙیو چا، تو کوئی اگر ݙیوݨا چاہو تاں۔ ہاں، میرا واٹس ایپ نمبر اے ہے 0334 6038 473۔ اے میرا ذاتی نمبر ہے، میرے نال رابطہ کریسن اور میں انشاءاللہ انہیں دے نال تعاون کریساں۔ تہاݙا ناں کیا ہے بھائی جان؟ میرا نام محمد انصر ہے۔ تہاݙی قوم کیڑھی ہے؟ میری قوم مڑیل ہے۔ اچھا، تہاݙی قوم؟ جی ہاں، میں وستی مڑیل دا رہݨ والا ہاں۔ ٹھیک ہے ناظرین، ساݙا مقصد ایہو ہے کہ انہیں بھائی آ کے، انہیں آکھے بھئی ساݙا پیغام انہاں دوستاں تک پہنچاؤ، سوشل میڈیا تے سٹو، تاکہ ساکوں جیڑھا، ساکوں کوئی شے ملی کائنی، اساں متاثر ہیں، تاں ایں سیلاب زدگان دی وجہ کنوں ساکوں جیڑھا کافی نقصان تھئے۔ انہاں دا نقصان دا ازالہ تاں خیر اللہ پاک خود کریسی، لیکن جتنی حد تک تھی سڳدے تساں بھرا انہاں بھراواں دا تعاون کرو۔ اگر ساݙے کولوں ٹائم ہوندا تاں اساں وستی وستی ایں علاقے دی ݙکھاؤں ہا تہاکوں۔ اگر ساکوں مزید وی کئی ایسا راشن پاݨی دفاع ختم نبوت دا تقسیم کرݨ توں اگر ݙینہہ بچ ڳیا تاں انشاءاللہ تہاکوں اے ایریے ݙکھیسوں کہ جیڑھے متاثر تھئے پن۔ تساں چاہو تاں خود آ کے تقسیم کرو، اگر تہاکوں ٹائم نہ ہووے تاں دفاع ختم نبوت دا جیڑھا ہے، اے تہاکوں تلو ایڈریس میں ݙے ݙینا۔ انہاں دے امیر صاحب نال ان دے نمبر، رابطہ نمبر ملا کے تساں ݙیکھ سڳدے وے۔ اساں بالکل جیڑھی جی امداد ملدی پئی ہے، اساں او اوویں ہو بہو تھئیں تقسیم کریندے پئے ہیں، جیویں اتھوں کراسی اوویں ہی اڳتے تقسیم کریسوں۔ انہیں کوں، اساں ہݨ موضع بمبلی ویندے پئے ہیں، انہاں دی متاثرہ جیڑھی اے لوگ ہن، انہیں تک اساں پہنچیندے پئے ہیں اے ساز و سامان۔ اے تساں بھائی ہوراں کولوں سݨ گھدے، بزرگیں کولوں سݨ گھدے کہ جیڑھے اتھوں دے جتنی لوگ ہن، او سارے آہدے بیٹھن واقعی موضع بمبلی جیڑھی ہے، او شدید ترین ایں سیلاب دی زد وچ ہے اور اتھاں کے پورا دا پورا موضع بربادی دا شکار ہے۔ اڳلی ویڈیو ملسوں انشاءاللہ، تب تک اللہ حافظ۔